مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ گوستگیں سرکار ءَ I am F ءِ کالبند ءِ پاسداری نہ کتگ، ملک ءَ گران نہادی گیش بوتگ، I am F ءَ مارا بازیں چیزانی کنگ ءَ لاچار کتگ۔ گوستگیں سرکار ءَ I am F ءِ درستیں شرط منتگ انت۔ ہار آماچیں دمگ ءَ انگت ءَ تباہی کم نہ بوتگ۔ ہار آماچیں دمگ ءَ مردم لکانی حساب ءَ ڈن ءِ سرا کپتگ انت۔ مزن وزیر ءِ نیمگ ءَ ہائی کورٹ ءَ سدکی دیگ ءَ پد بیگواہیں مردمانی کیس ءَ جوانیں پیش رفتے بوتگ۔ اسلام آباد تھانہ شہزاد ٹاؤن ءِ دمگ ءَ بیگواہ بوتگیں حسیب حمزہ 24 کلاکانی تہا بازیاب کنائینگ بوتگ۔ اسلام آباد پولیس ءِ ربالکار ءِ گوشگی کہ حسیب حمزہ ءِ کماش ءَ اسلام آباد پولیس ءِ توصیف کتگ۔ حسیب حمزہ ءِ کماش ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ نیمگ ءَ کمک کنگ ءِ سرا آئی ءِ منت گپتگ۔ بیلہ ءَ ہار ءَ چہ سرمندیں مردمانی تمبو ءَ آس لگتگ۔ یک چکے بیران ءُ یک مردمے ٹپی بوتگ۔ بیلہ ءِ دمگ محمود بٹ ءَ ہار ءَ سرمندیں مردمانی تمبو ءَ آس لگتگ۔ آس ءَ بازیں تمبو سوتکگ ءُ پر کتگ۔ بنشون ءِ ردا تمبو ءَ یکے کہولیں مردم نشتگ انت۔ قلات ءِ دمگ کلی غوث آباد ءَ ہار ءَ مزنیں کساسے ءَ تباہی آورتگ۔ ہار ءِ سبب ءَ بازیں لوگ کپتگ انت، بازیں لوگ ءَ تاوان رستگ، مہلوک ءِ مزنیں کچے پریشان ءُ تکانسری ءُ بے سر ءُ سامانی ءِ جاور ءَ گوں ڈن ءِ سرا کپتگ ءُ کمک ءِ راہ چار انت۔ اسرمندانی گوشگی کہ بازیں روچ گوستگ، مارا انگت ءَ تمبو، راشن ءُ ایدگہ سامان نہ رستگ۔ بلوچستان ءَ ہستیں ہورانی سبب ءَ کوئٹہ سبی مزن دگ انگت ءَ بند انت۔ مزن دگ ءِ بندش ءِ ہلاف ءَ ڈاڈر بائی پاس ءَ ٹرانسپورٹر ایسوسی ایشن ءِ نیمگ ءَ زہرشانی کنگ بوتگ۔ گوں ضلع انتظامیہ ءَ گپ ءُ تران ءِ سوبمند بوگ ءَ پد ٹریفک بحال کنگ بوتگ۔ سانگڑ شہر ءَ مکیں باغ ءُ آئی ءِ کش ءُ گوراں دمگ انگت ءَ آپ ءَ انت، چرشی سبب ءَ دمگ ءِ مردمانی جنجال دو سری انت۔ ہور ءُ ہار ءَ پد دمگ ءِ جاور ہراب انت۔ مہلوک بازیں اڑ ءُ جنجالانی آماچ انت ءُ دمگ ءِ مردم چہ بنکی آسراتیاں زبہر انت۔ کوہلو ءِ جاہمنند لوگ ءِ یکے کفیل کینسر ءِ وڑیں نادراہی ءِ آماچ انت۔ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ آئی ءِ لوگ کپتگ، اے وہد ءَ آ یک لوگے ءَ جاہمنند انت، بلے آ تکانسر ءُ پریشانی ءِ آماچ انت۔ جیکب آباد ءَ سوئی گیس ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ دمگ ءِ مردماں زہرشانی کتگ۔ زہرشانی کنوکاں دگ بند کتگ ءُ زہرشانی کتگ۔ آہانی دست ءَ بینرز ءُ پلے کارڈ بوتگ انت۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ گیس ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءَ مئے جنجال دو سری کتگ۔ سول اسپتال کوئٹہ ءَ دو طفلیں زہگانی بیرانی ءِ ہال وش نیوز ءَ شنگ بوگ ءَ پد ویل ءِ ذمہ داریں زالبولیں اسٹاف نرس ارشاد ءُ ڈاکٹر امتیاز مگسی معطل۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ سول اسپتال کوئٹہ ءَ دو چکانی بیرانی ءِ نوٹس زرتگ ءُ ویل ءِ بنداتی رپورٹ طلب کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ اسپتال ءَ اے رنگیں ویلانی پیش آہگ ءُ نادراہانی اثرمند بوگ اوپار کنگ نہ بیت۔ ویل ءَ ہواریں مردمانی ہلاف ءَ کاروائی کنگ بیت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان زالبولیں جج ءَ بیہار دیگ ءِ کیس ءَ جے I T ءِ دیما پٹ ءُ پول ءِ واستہ پیش۔ عمران خان ءَ جے I T ءِ دیما وتی بیان ریکارڈ کنائینتگ۔ پولیس ٹیم ءِ نیمگا پیسریگیں مزن وزیر ءَ نبشتہی دروشم ءَ 21 جستانی جست نامہ داتگ۔ پولیس ءِ نیمگا لہتے پسہ زبانی کنگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ منی جے I T ءَ اولی پیشی بوتگ، منی ہلاف ءَ ناشرکاری ءِ مقدمہ ہوار کنگ بوتگ انت۔ ناشرکاری ءِ مقدمہ ءُ جے I T ءَ حاضری مزنیں کلاگے۔ من گوستگیں 26 سال ءِ سیاست ءَ ہچبر قانون ءِ ہلاف ورزی نہ کتگ۔ توانائی ءِ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ کہ لین ءِ نہادانی کم کنگ ءِ کار بندات بوتگ، تئی گواجنانی سرا انحصار کنگ ءُ جتائیں وڑ ءَ لین پیداک کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ ملک ءِ لین ءِ کارخانہ مئے گواجنانی سرا جنگ بنت۔ لین جوڑ کنگ ءِ واستہ در آورتگیں ایندھن باز گران کپاں۔ لین ءِ نہاد ءَ کم کنگ ءِ کار بندات بوتگ۔ این 65 کوئٹہ سبی مزن دگ ءِ بحالی مزنیں جیڑہ ئے جوڑ بوتگ۔ سبی کوئٹہ مزن دگ ءِ بندش ءِ سبب ءَ مہلوک ءُ ٹرانسپورٹر جنجالانی آماچ اَنت۔ ہور ءُ ہار ءَ بازیں روچ گوستگ، مزن دگ ءَ ہوار کسانیں دگ ہم بحال کنگ نہ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ صحبت پور ہار ءَ سک باز تباہ بوتگ، ہمک نیمگ ءَ آپ ءَ ابید دگہ ہچ گندگ نہ بیت۔ ضلع ءَ ورگی آپ ءِ ہم مزنیں چیلنجے۔ من اثرمندیں دمگانی تر ءُ تاب کتگ، مہلوک ءِ مزنیں کچے دل ءُ لاپ ءُ ایدگہ نادراہیانی آماچ اِنت۔ بنجاہی سرکار ہار آماچانی بحالی ءِ واستہ جوانیں وڑے ءَ کار کنگ ءَ اِنت۔ ہار ءِ سبب ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 54 دگہ مردم بیران۔ بیران بوتگیں مردمانی کچ 1481 ءَ سر بوتگ۔ ٹپیانی کچ 12700 ءَ گیش بوتگ۔ این ڈی ایم اے رپورٹ ءِ ردا سندھ ءَ 44، بلوچستان ءَ ہشت دگہ مردم بیران بوتگ۔ 569800 لوگ سرجم ءَ تباہ بوتگ۔ تیوگیں ملک ءَ 908137 مال ءُ دلوت ہار ءِ سبب ءَ بیران بوتگ۔ کراچی ءَ ڈینگی ءِ کیسانی تہا یکشل ءَ گیشی آہان اِنت۔ شہر ءِ مزنیں اسپتال ءَ ڈینگی ءِ نادراہانی واستہ بیڈ کم اَنت۔ ڈینگی ءِ نادراہانی مزنیں کچے لوگ ءَ علاج کنگ ءَ اَنت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 161 ڈینگی ءِ کیس دیما اتکگ۔ تنیگہ تک نو مردم ڈینگی ءِ سبب ءَ بیران بوتگ۔ کراچی ءِ ضلع کیماڑی ءِ دمگ بلدیہ ٹاؤن ءَ ہم گٹکا ءِ بیپار کنوک ہمک جاگہ ءَ آمیدگسی پرمان ءِ ہلاپ ورزی کنگ ءَ اَنت ءُ گٹکا ءُ ماوا بہا کنگ ءَ اَنت۔ ہما دمگ ءَ گٹکا ءُ ماوا بہا کنگ بوہگ ءَ اَنت، اودا پولیس ہچ وڑیں کاروائی کنگ ءَ نہ اِنت۔ گٹکا ءِ بیپار ءَ سیاسی گلانی مردم ءُ بیپاری ہم ہوار اَنت۔ کراچی شہر ءَ گٹکا ماوا کارمرز کنگ ءِ سبب ءَ دپ ءِ کینسر ءِ کیس ءَ روچ پہ روچ گیشی آہان اِنت۔ ہمارا ہدف اس میں ہے کہ تقریباً 600 درخت ہم لوگ لیاقت پارک سے خیر اسپتال تک جو ہے نا لگانے کا ارادہ رکھتے ہیں اور 650 درخت ہم لوگوں نے ایئرپورٹ روڈ پہ لگا لیے ماشاءاللہ۔ وہ ہمارا الحمدللہ ہو گیا۔ یہ چونکہ ماحول کے لیے زیادہ بہتر ہے اور اس میں ایک چھوٹا سا پیغام میں دینا چاہ رہا ہوں۔ ہماری جتنی عوام ہے وہ سب اس پودوں کو بہت زیادہ خیال رکھے، کیونکہ پودے بہت مشکل سے ہم لوگوں نے منگوائے، سوات اور یہاں سے ہم لوگوں نے منگوائے، ایکسپینسو ہمیں یہاں پہ پڑا ہوا ہے۔ تو اس کے علاوہ بھی یہ ہمارے جو ماحول کے لیے بہت زیادہ بہتر ہے، ہم سب کو اس کا بہت زیادہ خیال رکھنا چاہیے۔ ایڈمنسٹریٹر کوئٹہ ءُ میٹروپولیٹن کارپوریشن ءِ نیمگ ءَ چہ شہر ءَ شجرکاری بندات کنگ بوتگ۔ انتظامیہ ءِ گوشگ اِنت کہ کوئٹہ ءِ مہلوک نوک لگتگیں درچکانی ہیالداری بکناں، پرچا کہ مئے ماحول ءِ واستہ درچک المی اِنت۔ کہ یہاں پہ کمیونٹی کے 950 اساتذہ اور اس کے ساتھ 250 سے زیادہ فیمیل ٹیچرز اس فٹ پاتھ پہ غریب، جو کہ 3 مہینے سے بیٹھے ہوئے ہیں، غریب بچوں کو ہم پڑھاتے ہیں، لیکن ہمارا تنخواہ اس وقت 20,000 ہے، 22,000 ہے۔ آپ بتائیں کہ 20-22 ہزار میں ایک استاد کے اگر چھ بچے ہیں تو وہ کس طرح اپنا زندگی، اپنا جو ہے لائف گزار سکتا ہے؟ فرح عظیم شاہ حکومت کی جانب سے ترجمان بلوچستان یہاں پر آئی ہمارے کیمپ میں، انہوں نے کہا کہ صرف ایک ہفتہ، 10 دن کا مجھے ٹائم دیں، اگر میں نے آپ لوگوں کا کام نہیں کروایا تو میں فرح عظیم شاہ خود یہاں آ کے آپ کے کیمپ میں بیٹھ کے آپ کے احتجاج میں شریک ہوں گا، لیکن ابھی تک وہ کہاں پر ہیں؟ کمیونٹی ٹیچرز ءِ نیمگ ءَ چہ پریس کلب کوئٹہ ءَ ننداک جنگ بوتگ۔ آہاں لوٹ کتگ کہ ما گوستگیں 15 سال ءِ کانٹریکٹ ءِ سرا ایں، کار کنگ ءَ ایں، باید سرکار مارا مستقل بہ کنت۔ مزن وزیر شہباز شریف ءَ بلوچستان ءِ ہار ءَ چہ اثرمندیں دمگ صحبت پور ءِ تر ءُ تاب کتگ۔ مزن وزیر ہار ءِ تباہکاری، ریسکیو ءُ بحالی ءِ کارانی سرا بریفنگ دیگ بوتگ۔ بریفنگ ءَ گوشگ بوتگ کہ صحبت پور ءَ 190,000 لوگ اثرمند بوتگ۔ میڈیکل کیمپ ءَ 4 لکھ ءَ گیش مردمانی علاج برجاہ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ پاکستان ءِ سیاست ءِ سرا زر ءِ قبضہ اِنت۔ سرکار مہلوک ءَ ترس ءُ بیم ءِ آماچ کنگ ءَ انت۔ سرکار ءِ نیت ہمیش انت کہ گوں تحریک انصاف ءَ کس کار مہ کنت۔ عمران خان ءِ ہلاف ءَ یک مہمے بندات کنگ بوتگ۔ پاکستان ءُ افغانستان ءِ سیمسرا ضلع کرم ءِ دمگ کرلاچی ءَ ناشرکارانی تیرگواری ءَ پاکستان فوج ءِ سئے ورنا شہید بوتگ۔ I S P R ءِ ردا ناشرکاراں افغانستان ءِ سیمسرا پاکستان فوج ءِ ورنا نشانگ جوڑ کتگ۔ دو نیمگی تیرگواری ءَ سئے ورنا کشگ بوتگ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ کیس ءَ یکشلا گیشی آہانی۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ سئے نادراہ دگہ بیران۔ 118 مردماں کرونا وائرس ءِ تصدیق۔ اے وہد ءَ 82 نادراہانی جاور نگیگ۔ امریکہ ءِ دری کارانی ربالکار نیڈ پرائس ءَ پاکستان ءَ ہار ءِ تباہکاری ءُ جانی تاوان ءِ سرا بژن درشان کتگ ءُ گوشتگ کہ من اے گرانیں ساہت ءَ گوں پاکستان ءَ اوشتاتگاں۔ پاکستان ءِ بازیں شعبہ امریکہ ءِ اہمیں اتحادی انت۔ کوہلو ءَ ترندیں ہار ءَ پد اسرمند جنجالانی آماچ۔ کوہلو ءِ دمگ نسون ءِ جاہمنند دو برات ءُ سئے گوارانی یکے کمک کنوک 10 سالی محمد خان ءِ لوگ ءَ مار ءَ اسرمند کتگ۔ اے وہد ءَ تمبو ءَ نشتگ ءُ زند گوازینگ ءَ لاچار اَں ءُ سرکاری کمک ءِ راہچار اَں۔ بلوچستان ءِ این 65 سبی کوئٹہ مزن دگ انگتک بحال نہ بوتگ۔ بولان ءِ دمگ ءَ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ کوئٹہ سبی مزن دگ اسرمند بوتگ۔ راہ ءِ پچ نہ بوگ ءِ سبب ءَ ڈاہڈر بائی پاس ءِ سرا ٹرانسپورٹر ایسوسی ایشن ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ پنجاب ءَ ہار ءَ چہ اسرمندیں دمگانی مردم وتی دلوتاں بہا کنگ ءَ لاچار۔ ہار ءِ سبب ءَ آہانی لوگ ءُ جاگہ سرجم ءَ آپ ءَ برتگ، ہچ پش نہ کپتگ۔ پمشکا وتی مال ءُ دلوت ءَ داشت کت نہ کنگی اَں ءُ دلوت ءَ بہا کنگی اَں۔ 4 سال ہوا ہے، یہ یہاں کا ایم پی اے کبھی نہیں آیا، یہ اس روڈ کا وزٹ نہیں کیا۔ آگے بھی دیکھو، سارا روڈ ٹوٹا پھوٹا ہے۔ کل بھی ایک گاڑی گر گئی، اس کا گاڑی کا ایکسل بھی ٹوٹ گیا، ٹائر بھی پنچر ہو گیا، پھر ہم لوگوں نے نکال دیا یہاں سے۔ فیملی اس کے ساتھ تھی۔ بڑا مہربانی ہے حکومت سے کہ یہ بنا لے۔ کوئٹہ ریڈ زون ءِ دگ پرشت ءُ پروش ءِ آماچ۔ کوئٹہ ریڈ زون ءَ ہمک روچ بازیں وی آئی پی موومنٹ بنت۔ اے دگ ءِ کش ءُ گورا بلوچستان اسمبلی، سروزیر ماڑی، گورنر ماڑی ءُ دگہ مزنیں کارگس موجود اَنت۔ سانگھڑ شہر ءِ بازیں دمگاں آپ لوگانی تہا پترتگ۔ گوستگیں روچ ءَ پیسر بوتگیں ہور ءُ ہارانی آپ انگت ءَ کشگ نہ بوتگ۔ چرشی سبب ءَ پوریاگر طبقہ ءُ ایدگہ مردم جنجالانی آماچ اَں۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ آپانی اوشتگ ءِ سبب ءَ مئے چک وڑ وڑیں نادراہی ءِ آماچ اَں۔ کراچی دمگ صفورہ گوٹھ ءَ دو مردمانی لاشے دست کپتگ۔ ہالانی ردا دوہیں کارچ جنگ ءُ کشگ بوتگاں، آہانی لاش لوگ ءِ باورچی خانے ءَ دست کپتگاں۔